салому алайкум донишҷони азиз. имрӯз мо мегзарем мавзӯи заҳролудшавӣ аз заҳри ҳайвонотҳо. чӣ хеле ки ба ҳамагон маълум аст, заҳр гуфтем ин моддае мебошад ки ҳангоми ворид шудан ба организм ба заҳролудшавӣ меорад ва заҳрҳо метавонад растанигии ҳайвонотӣ ва микроорганизмҳои дигар ҳосил намояд. мавзӯи имрӯзаи мо дар бораи заҳрҳое ки ҳайвонотҳо ба вуҷуд меорад. خب زهرهایی که ارگانیسم زنده حاصل میکند در تاثیر متقابلی بین نمودها اشتراک میکند. همه حیوانات و رستنی ها ماده های زهرناک را برای محافظت یعنی برای حمایه خود حاصل میکنند. عادتا زهرهایی که رستنی ها حاصل میکنند اینها نام دارد فیتوتوکسین ها و زهرهایی که حیوانات حاصل میکنند این نام دارد زوتوکسین. بسیار حیوانات های زهرناک برای آدم خطرناکند ولی زهر بعضی از حیوانات ها میتواند خصوصیت درونبخشی داشته باشد. خاصیت زوتوکسین ها ترکیب گوناگون شیمیایی دارند و میتواند در حیوان های صنف گوناگون از ساده ترین ها تا شیرخواران دچار شوند. زهر با ارگانیسم با یاری نیش زهرناک یعنی حیوان هایی که خورده هستند مثلا آروها و دیگر چیزها اینها در ارگانیسم انسان زهر خود را توسط نیش زهرناک وارد میکند یعنی زنبور، کجدون و غیرها. توسط دندان های دارای کانال زهرناک باشند اینها چه هستند؟ خزنده ها مخصوصا مارها یعنی دندان های دارای کانال زهرناک دارند که در آنجا زهر از توسط دندان به ارگانیسم انمون قربانی وارد می شود. و اینچنین قنات ها باز هم یک نمود ماهی ها وجود دارند در بحرها زندگی میکنند و اینها توسط قنات ها میتواند زهرآلود کند آدم را. وابسته از چقروی جای گزیده زهر میتواند به زیر پوست به بافته موشکی یا از این خطرناکتر به جای داخلگی رگ وارد شود. خب تصنیف زهرهای خزنده ها مثلا ما امروز دیده میبریم زهرآلودشوی از زهر مثلا مارها طبق مکانیزم و درجه تاثیر زهرناکی زهر تمام مارها به سه گروه جدا می‌کنند. یعنی چقدر مارهای زهرناک وجود داشتند زهر اینها از روی تاثیر به ارگانیسم به سه گروه تقسیم می‌شود. یکم زهرهایی که تاثیر نیروتوکسیکی دارند یعنی نیرون. پیش از همه این گروه زهرهای مارهای کبرا میباشند که اینا هنگام وارد شدن به ارگانیسم میتواند به ویرانشوی کاری سیستم مرکزی است فلجشوی آن و فلجشوی راههای نفسکشی آورده رساند و این هم دارد تاثیر چی؟ نیروتوکسیکی یعنی نیرون حجره سبب است و توکسین این زهری که از ارگانیسم زنده حاصل میشود. دویم گروه مارهایی که تاثیر گمورگی دارند یعنی گم چی میشود؟ خون. یعنی این گروه زهرهای میباشند که هنگام وارد شدن به ارگانیسم به لختشوی خون آورده میرساند. پیش از همه وقتی که زهر به ارگانیسم وارد شده و ابسوربسیون میشود در همین حالت لختشوی خون میشود. در حالتی که خون به لختشوی گرفتار میشود دیگر در آنجا اکسیژن نمیرسد و در این حالت لختشوی و در بدن هیپوکسیا به وجود آمده می‌کند. سوم گروه تاثیر زهرهای مارها این تاثیر نیروتوکسیکی و گمورگی میباشد. یعنی یک گروه مارهای وجود دارند که اینها زندگی میکنند در منطقه‌های تروپیکی یعنی اقلیمشان گرم و تاثیر زهر این گروه مارها پیش از همه هم تاثیر نیروتوکسیکی دارند و هم تاثیر گمورگی یعنی هر دو تاثیر در یک زهر وجود دارند. خب در اینجا نمار کوتاه آید تاثیر زهر گمورگی نشان داده می شود. دانشجویان محترم خب خیلی که شما میبینید مارها در جایهای مخصوص پرورش کرده می شود و از اونها زهرها رو گرفته می شود چون که از زهر آن در آینده پادزهرها تیار کرده می شود یعنی پادزهرهایی که هنگام زهرآلودشوی از زهر مارها یعنی استفاده می شود. خب مرحمت و یک خصوصیت دیگر زهر مار از آن عبارت است که خیلی که میبینید تا به هیجان نهایت آن زهر خود را نمیدهد. به مانند سوزندارو دندان آن داخلش سوراخ است و همین زهر وقتی که ارگانیسم قربانی میگذرد در این حالت زهر خود را چکار میکند؟ به ارگانیسم وارد میکند.
و برای گذراندن و معین کردن همین زهر اینجا تحلیل گذرانده می شود به خون. خیلی که میبینید دو قطره زهری که از همون موری و گرفته شد افی مقرری یعنی به خون وارد کرده شده و در این حالت لختشوی خون رو به وجود آورد. یعنی این گروه زهری به حساب می رود که به تاثیر چی دارند؟ گمورگی. خب وقتی که این زهرها به ارگانیسم انسان وارد می شود پیش از همه علتناک شوی سیستم مرکزی عصب با کرشوی انکشاف یابی پسیخوز زهرناک و ظاهر می شود. هنگام زهرول شوی از زهر کبرا عادتا ویران شوی نفس کشی تا پوره قطع شوی اون با وجود میاد. یعنی اول چون که زهر تاثیر نیروتوکسیکی دارد خب به فلج شوی چه میارد؟ عضوهای نفس کشی. وقتی که عضوهای نفس کشی همون که بینید تا شوش ها فلج که شد دیگر بچه ورده میرسونند با پوره قطع شدن نفس گیری و در این حالت شخصیت میتواند به مرگ گرفتار شود. هنگام زهرولشوی بیشترین وزن خصوصا در کودکان با ظهوراتی در بالا اشاره شده ورجه همراه می شود. یعنی انکشاف کلاپس نیز ممکن است. یعنی کودک وقتی که زهر وارد می شود کودک به ورجه گرفتار می شود. یعنی زیاد وای می شود. هنگام به واسطه وارد شدن مقدار خیلی زیاد زهر مار بر رگ خونگرد، سرچرخ زنی، درد سر، دل به حضوری، قید کنی درون روی، تاکیکاردیا یعنی ویران شدن فعالیت دل، پس شوی فشار ارتریالی یعنی پس شدن فشار خون تا کلاپس وزنین اوج میگیرد. یعنی ماده که برای ارگانیسم بیگانه هست هنگام وارد شدن به ارگانیسم چیکار میکنند؟ تاثیر خود را میرسونند و در نتیجه سرچرخ زنی یعنی این تاثیر به کار سیستم مرکزی عصب به حساب میرود یا دل به حضوری وقتی که به خون وارد شده میتواند به فعالیت سیستم عضوی عظمی نیز تاثیر کند و در این حالت قید کنی پرتافتن نیز با وجود آمده میتواند. خیلی که به همگان معلوم است نمودهای زیادی مارها وجود دارند و من تقریبا در زیاده از 3500 نمود مارها وجود دارند. از این شماره تخمینا 400 نمود آنها زهرناک هستند و برای آدم به نسبت خطرناک به حساب می رود. دیگر گروه اینها دارای زهر نیستند و زهرول شوی را با وجود نمی آورند. تنها 400 گروه آنها دارای زهر هستند و همه اون زهرهای که خیلی که گفتیم این حاصل میکنند به سه گروه جدا می شود. یعنی زهرهای نیروتوکسیکی، گمورگی و نیروتوکسیکی. ترکیب شیمیایی زهرهایی که خزنده ها حاصل میکنند مخصوصا زهر مار. این از چه عبارت است؟ خیلی که شما میبینید ترکیب شیمیایی زهر مار عبارت است از ایون های ناتری، کالی، کلسیم، مگنی و مقدار نه چندان کلونی میکرو الیمنت ها رو نیز دارا میباشد. مثلا رو، آهن 2 والنت، 3 والنت، کوبالت، نیکل، منگان و غیره ها. زهر بعضی مارها انگشتاب یعنی کربوهیدرات ها رو نیز دارا میباشد و اینچنین به غیر از اینها در ترکیب آن دیده می شود لیپیدها، امینوکسیدات های آزاد نیز دارند و آن گروهی که گفتیم تأثیری هم گمورگی و هم نیروتوکسیکی دارند. مثلا این شقشق مارها نام دارد. زهر آنها مثلا زهر شقشق مارها به تغییریابی رزیستناکی رگ‌های خونگرد آورده میرساند. یعنی مکانیزم های کوآگولاسی خون، تغییرات های بی‌واسطه یا با واسطه فعالیت قلب و شوش ها ویران شدن سیستم عصب و خونگرد میآورد. یعنی چونکه این تاثیر این گروه خزنده ها گفتیم هم نیروتوکسیکی است و هم گمورگی است. در بسیار حالت ها بعد از 18-32 ساعت وارد شدن زهر مرگ انسان فرا رسیدن میتواند. خب در حالت های موجوداتی حالت های زهرولشوی از همین خزنده ها ما باید چیکار کنیم؟ شخص به چه خیلی رسانه یا اینکه توبت هنگام گزیدن مارها. پیش از همه توبت گزیدن مارهای زهرناک خیلی مخصوص گردانده شده بوده. قریب هر یک زهرولشوی توصیه به خود خاص را طلب میکند. خیلی که شما میدونید 3 گروه تاثیر وجود دارد. اول باید ما معین نماییم که کدام گروه زهر در ارگانیسم وارد شده است.
ҳангоми газидани морҳо бояд дар хотир дошт пеш аз ҳама заҳрулчавӣ аз заҳри мор ёрии таъҷилии тиббиро талаб мекунад. Пеш аз оне ки мо ба шахси заҳрулшуда ёрӣ мерасонем, бояд ёрии таъҷилиро чӣ кор кунем? даъват намоем. дуюм ҳолат ин аст ки заҳр ин омехтаи мураккаби моддаҳост ва комилан мувофиқ будани интихоби подзаҳр аз серамалии он вобаста аст. яъне подзаҳре ки мо интихоб мекунем бояд дуруст интихоб карда шавад. вақте ки дар организм заҳри мори кубро ворид шуда бошад, яъне ин таъсири нейротоксикӣ доштан ва бояд подзаҳри хос интихоб карда шавад ва хусусияти ҳамин таъсири дар организм чӣ кор кунад? паст намояд. дар ҳолати нодуруст интихоб кардани подзаҳр метавонад ки ҳамун подзаҳри ворид кардаи мо организма ба заҳрулудшавӣ вазнин гирифтор намояд. чунки вай заҳролуд шудааст масалан аз заҳри таъсири нейротоксикӣ дошта ва мо ворид кунем подзаҳрҳое ки барои заҳрҳои геморрагӣ бошад, дар ин ҳолат шахсият ба заҳролудшавӣ ва ҳатто ба марг гирифтор шуда метавонад. на ҳар як газидаи мори заҳрнок ба заҳрулудшавӣ анҷом меёбад, чунки баъзан ҳолатҳои тасодуфӣ мешавад ки онҳо метавонад ҳангоми газидан дандони онҳо ба раги варидӣ афтад ва дар ин ҳолат расондани ёрии аввалин ба ин шахсиятҳо мушкилтар сурат мегирад. пеш аз ҳама ин вобаста ба фаъолияти организм арзёбӣ мешавад ва инчунин барои расонидани ёрии аввалин мо бояд пеш аз ҳама гардиши хунро ба самти боло манъ намоем. яъне дар ҳолати масалан ворид шудани заҳр тавассути пойҳо бошад, дар ин ҳол ҷо маҳкам баста барои паҳн яъне диффузия нашудани ҳамин заҳрҳо чораҳои зарурии ангиштан зарур мебошад. ва гирифтани заҳр тавассути даҳон ин қатъиян манъ аст. баъзан саволҳо пайдо мешавад, дар ҳамин ҳолат мегӯянд ки кашидани заҳр бо даҳон ва партофтани он иҷозат нест, чунки шахси наҷотдиҳанда метавонад дар ҳолати расонидани ёрии аввалин худаш ба заҳрулудшавӣ гирифтор шавад. барои баровардани ин гурӯҳи заҳрҳо махсус воситаҳое вуҷуд доранд ки заҳрро аз организм ба тариқи вакуум яъне тавассути ҳаво чӣ кор мекунад? кашида мегирад. ва заҳрулудшавие ки аз баъзе аз пардаболҳо ба вуҷуд меояд, масалан занборҳо, инҳо заҳрулудшавӣ нисбат ба заҳрулудшавии морҳо сабуктар ба ҳисоб меравад, яъне аз рӯи механизми таъсир ва таркиби химиявӣ аз ҳамдигар фарқ доранд. хуб, ин буд мавзӯи имрӯзаи мо. марҳамат, агар ягон саволҳо бошад дар бораи таъсири заҳри ҳайвонот ба организм ё заҳрулудшавӣ аз заҳри ҳайвонот.